ayaan badanaa dhulkaygu aqoon daranaa dhashiis ilaahay markuu wax siiyey ilow shadhowaa sabuul qabyaalad miy qun rargeysa berigi hore dalbaday dahabka maankayga ku dalbaday dahabka maankayga waa cad albanki ku jirta wey imisadii bay ahayd yaa iska warranoo nabad inaad qolamaata markaasaan maanugu haa qolada aad doorto u qaado ciidda galaha aad ku murmaysaanna waan ahayo ee ninkaasi sheegayo nin cirka galaa ma jire nin waliba ciiddaas ugu gelayaa lagu aasaya nin habar jeclaana waan ahayo nebigu wuxuu yihi saddex goor hooyadaa jeclow haddaba ilaahay laba qol uu leeyahay labada qolee ilaahay leeyahay ee kitaabka inoogu yaalla kitaabka laynoogu sheegay layidhi labadaa marka waa bidxa iyo midgo af carabi marka laga yimaado ee la turjumo bidxiyo midgay noqonaya dee horta xasanoo ilaahay midgaha naga dhigo tirada af soomaaliga haa waxaad soo jeedisay in la bedelo haa oo si kale loo bedelo haa tirada haa haa maxaad ka dhex aragtay tirada deetana ciidankii baa meeshii soo maray way ciidankii markay meeshii soo galay kuwa kalena ka war heleeno dhagaxaan bay xagga sare la furan iyo fallaadho way iyo warmo way deetana markay hoostii marayaan ayay ku soo daayeen dhagaxaantii iyo wixii oo dhan iyo fallaadhihii iyo fallaadhihii iyo warmihii iyo wixii oo dhan dan wuxuu yidhi boqorow haa labba labkii wuu ba'ay way sug aal weye aasha ma taqaanaa waa leebka aasha buu sugay buu yidhi markaa sug aal buu yidhi iyo nimanka oo waxaan laysu dilayo waa kow halkaa ayaa ku dhintay hebel baa reer hebel baa reer hebel laaya kow dee ummad kacsan oo cabanaysa ayuunbay dee iyaguna dalaqu yidhaahdeen way wallaahi aniga haddii wax layga weydiinayo nimankaas waa sakaaradii budhka la kulantay baan anigu odhan lahaa way wallaahi aniga haddii wax layga weydiinayo nimankaas waa sakaaradii budhka la kulantay baan anigu odhan lahaa ku soo dhowaada meel kasta oo codkayaga iyo muuqaalkayagu idinka soo gaadhayo waxaannu idin leenahay ciid mubaarak kulli caam wa antu bikhayr ilaahay ciiddan ciiddeeda haynagu gaadhsiiyo bashbash iyo barwaaqo iyo caafimaad qab amin amin waxaa ku soo dhowaataan barnaamijkeennii deexasho oo aad nooga barateen xasho maanta waxaa marti iigu ah fanaan hore mahad ayaan la shire magacaha jir mahad ku soo dhowow barnaamijka deexasho iyo maal t v waad mahadsantahay waa ku soo dhowahay xasan mahad ayaan la shire waa lagu wada garanayaa nacam laakiin taariikhdaadii dhalashadaadii halkaad wax ku baratay bal ummadda soomaaliyeed inta aan ku garanin uga warbixi wallaahi xasan oo horta marka ugu horreysa waxaan salaamayaa ummadda soomaaliyeed oo dhan khaasatan ummadda reer somalilan dhammaan intii i garanaysa ee aniga mahadayaan lahaan i garanaysa waan salaamayaa kabacdi anigu xasanow waxaan ku dhashay magaaladan hargeysa iskuulkaygii intermediyanka waxaan ka baxay iskuulka riis dugsigaygii dhexe waxaan galay axmed gurey elementary iyo intermediyan bay kala ahaayeen markaa riis wuxuu ahaa elementary axmed gureyna wuxuu ahaa intermediyan ayaa loola jiray ama dugsiga dhexe dugsigaygii sarena waxaan galay gacanlibaax fomfoorkii ugu horreeyay gacanlibaax ka baxay ayaan ahaa anugu kadibna xalana waataan galay adigu waxbarashadaydu horta iyo dhalashadaydu sidaasay ahayd ha ahaatee haddana dee nin waddankiisii ka dhoofay baan ahaayo waxaan ka maqnaa ilaa adigu 18 sannadood oo aan ku maqnaa garanaysaa qurbaha labadii kun iyo kowdii ayaan ku soo noqday hargeysa aqalladii oo burbursan magaaladii oo dunsan dadkii dee dibudhiska ka qayb qaatay ee hantidoodii geliyey u badheeday ee dib u dhisay magaalada ee dadkii dhiiri geliyey baan ka mid ahaa sidii baanan u joogaayo waddankayga ayaan aaminay oo waan iskaga yimid qurbihii dee horta socdaalkaygu kaasuu ahaa taasu waa xagga waxbarashada xagga dhalashada qoys ahaan ma mahad ayaan la uun baa intuu ayaan la dhalay xagga inamada
وحقين المضوى كلجي حبلهنا أفر بيها إنه صدح بع شفاعي أوردنتي ولكن عرور كتجي إنهم بانول إنه تلسيود بيكون مغنتينا يعني لي مرحبا مضيبات ها والكرت كورمات ما هذا فنكا بلاوده فنكا أرتا dadka qaar ba waqti bay bilaabaan anigu iskuulka aniga ku jira elementary ga ris ayaa waxaan ha dhalinyaradii la soo ururiyay ee laga dhigay ubaxa kacaanka beligi kacaanku de safety su kululeyd ee kacaanka loo lulinay la durbaatmay ubaxa kacaankan kamid aha 17 hablood baan u hayno lagu bilaabay de tan waxaan garanayaa barbartii kacaan kee beesha hargeysiyo baalaha ku nooleyd baa qaasi weeye heesti ugu horreysayna loo dhiibay wax kacaankan u qaado heesti labaadna wax noo dhiibay ninkii axmed maxamed goob shimbir loo oran jiray ayaan badanaa dhulkaygu aqoon daranaa dhashiis ilaahay markuu wax siiyey ilow shadhowaa sabuul hooyadana 7-kii ayay ahayd marka fanka 7-kii baad bilowday ها يو كوبي تطباتك أرضي ذا أبحى كعان كيدين كلها جيرتي ياد كحسوسة تاية كنول والله وحا كنول أو أن وحا قرن يا فوسية محمد حرسي إن الليلة أو تشوكتين مكا وحا قرن يا إنن حليمة على الدليل ورشري إنن عاشد ظاهر ورشري سعاد إسماعيل كهنو يدن لمتي مواهب محمد عبيد وعربية ذهيد إسر السيف سعيد ويدنا أضيق السيف حلو الله ودري أن إن المواهب يدنا الليلة إن الليلة هذا يدنا حياة حياة عود أم سفع عود أبو الله هاين سهر عوك شنين لو رنشري أن وحا كلو إن مدنا قرنا يا نين أحمد بر الليلة وإنك قدر تشوقو وداده هو شيخة نين مختار شارع فارح ليلة شوقو نجريس كتشوقو مختار سينل أيكم قاعد ليري إن الديار كل إنتي الله يرحمه من يسقون أحد دبانو حمر شو يقول يسقون الشمال العسل لو رتري وانو بدل عبد الحكيم أيا يسقون الكويت شو يقول كويت يسقون أنا المقل دمشق يسا وين بدنا يعني من يسمع البجنة لو رتري يسقون الإنتي لما بدنا بهاي عبد هاي بالله بدنا كم إذا هادت كي أنا مقلنا ساي أو بحكة عنك والله هين صوت بربان marka markii uu fankaagu ubaxa kacaanka ku raad qaaday burburkii dagaaladii dowladdii Soomaaliya halkee aad haddana ka bilowday markaa maan joogina waan maqnaa way laakiin horta aan kuu soo sheekay dhaafay ubaxa kacaanka markaa aan ahayn waxaan isu bedelay barbaar kacaan way barbaartii kacaanka waxay noqotay haddana in la kala qaybiyo qeybna burgatooyin laga dhigo qeybna laga dhigo danan قيب في دنم بن مركا أنا قول دي دنم بلودي أيام أها أنا جاي لين حورا لو نكري محمد عبد الحاشا الله يرحمه يرد انتي الله يرحمه نجيب أحمد حاشي كنيو وي هم كون له هي نجيبي نجيب عبد يريه اللي انتي اللهم حارس إنك استون نجيب ولا بدأ ولد كي نغير رأى أها هذا نبوح وهذا قول دي دنم برجع لقوا برابي بوها إيش جاي لين موجود اللي رأى سوكن الدربان كتومايو إبراهيم موجود إبراهيم موجود ده سوكن وقت جنا صار وقولوا إنك يل أنا كوب لونه ما جرنا صار دنم واي إن تاني ما كهاش تهي الدور السهر اللي رأى وقولوا إنك دنا نقوله ريا لقوا برابي به واي ما جرت واي ال وقت دنم ده مر بودن كقبسة تهي حمر تكتحتها سو ما بنجرن ها تكوح وين بين نقطتي من عبد عقل لورن شري من شرد سعيد لي رهضوا يسقنا إما كل شرب جورت ذا وضت كاسو حي وضت كي عن سلوا ضبر برني إيه عن وضاحين مقرن ساي والله والله قبيالة ما نقول قبيالة وحن برني إما هذا دين أنت عن كل شيء جاي ثلاثة قلوب كودية هاي والله يقتين أنا قرني ولا أقول بانو هين تد ولا لو هرجي سو ذا كرو بانو هين قبيلة ما يقول هرجي سبير جور وقتي وقتي يلا كم ذا عاد كوسق نيد قربه ما تشرت كوح عاد أساس تيا كوح فنيد ها كوح عم سميني بتشرتوا لو رشري مهيجن وعي وكويد عم كسميني وعي وأنا جيني مستفل لو رشري بشير عبد الله هو مك سلطانه هو مريكن توجي وعي لين آدم
عبد الله عبد الشبل راضي عبد الله عبد الشبل راضي لمن بضم بان كوا باب المسافة عبد وعلي أحمد شوسين اللي لا أو كم قاعد يروى بري نين موليد حسن وعلي اللي ورنشري أو أشجنا هنا عيان الله شو أبتعنوها ويبدنا ضب نكي وحكم لها قال شري هي سيد اللي يحبه رمي محمد هذا نساق لمن بضم بان الكويت كوحان قسمين لكن هي استعصيد اللي يحبه رمي نين لا يراه ذا ليرة أو ريبو رما أبا شيك توي لا أنا سمي أنا سمي تما قرن أيه لكن هاس تونيكي أنا تعذب ويلا أيه سمي نيكي ترتن ككو قلاي محمد آدم إساق محمد آدم إساق بو هوا الله ذا قرن أيه وأنا في الكويت وان كرت أيوه ها وان كرت مركي جدا بيسي وحما كحسوسة تامر كسوبان تا الكويت كسو صارتين هاي سبب من بان كسو صارن أيه أدوك والله هاي سنتين كأن قابني أنا قاعد أقول شيء مك إكران لقاطه هيا كميدة هاي دودرتي هواين كات قبل هاي وحدرتي هيا كميدة ها هي صح أنا مركا كويت كوس من اللي بهي هيا كميدة هاي وان كرت آه مركي دم بق أت كوسان قط هاي سومالا فنك مهل كي بعد كسي ودي مسوي وات كهلا ما يا فنك هو ده فنكو تذكر قارنا هاي قط شرانا كوش قاستان قارنا هوبي بيخليك تام واي أنا قفنك هوب بيجا هاي شقي مو هين واي مركا هوب بيجا ت مركو واحد لي جاجو كتشر تقول سكتش عيسى هنا سكت مطو أو هنا سك مجنا سك هستو يعني واحد دوبلي قلب كيلو رنشري الدنيا الدنيا إكران أيا كل قاضي هستا يلا قاضي سا هستا مقدرتي هواين كات قبلي هاي واحدة أرتي واي مقدرتي واي مركا البنك هسان دوبني يدنا هس ترنتوريا نقاد انه البنك الدنيا دي كوتش كرا شامع كود البدا يذهب كمان كاي كود البدا يذهب كمان كاي وعد البنك كوتش سوي اي من سدي با هاد لبد يكون ايو حن ملين ان لبد هاد وان كرتي مركا ان فانكي ما سدا ساد كو جوجيساي ماي فانكي من تشين قيب تقسايد النبي أمانك أيها نبايلي أيها نبايلي مركا وحن سرور يهدد كل عيد أمانة سنة بيقا قادوك أمانة اللهم سرور وحكوناك سنة مجري مرد يوحل لي قادو كتر دين بيقا أمان عليه الصلاة والسلام مركا حق قسايد كان نبايلي وعن غشقة يحتاينك وسارد دي قيب تمارك وفافين تها لقنك ها قيب تقسايد وانكرت ها ويهي هدي أينو فانكا بدوين تفنكا هل كا كان يماد واحد شرته وقت وقتي يلا كم ده عن مال كأركي أديكو قبيلة دت ككوعي جليني نعم ما أنت عن دور الشدو اللي عندك هربه ها دور الشدو اللي عندك ها أنا صوب الحين برخط أنا برخط صوب الحين أيه أيه حي ها هذا صح صم ها مركا وقتي جا برامج القاعدة السميسي وقابك لوغو وعي قليو قبيالة تتكا قابك يوغو وعي قليان قابك الدوان أيوها والقاعدة أدو السميستايا أيوها أيوها وارهم بالبرامج كا ديب نوغو عليو نوفاه فاهي مانت أرسميو وحجراء تتكو أرتواسكو ضمن واي ومدن إلهي با وضابورتي واي أن نبا وحولها هرتا رئيس لي واي وحال ورنشري عبد الكريم شباش نيكي قلني يا قلني وانكر رئيس انتي الرئيدي هندسي دكو تالي ايو رئيس ركولها واي جتنان من وحفدي إلا صباح دي إلا هبن دي عدا وسو قلوي دي واي إساقو ماشا إسلام محل دابا ايا وحا وصو قلي من تمر ليرو تموه لبر كيسا تشوغان واي ودرمد مدو قسم واي نكي با كرسي جي مركي با فلسطي واي اسنا وارواح خير كان الى هيك هو كان هر قدي ايو كوا عرو وكحريو نكو تمديريو تميسو كرسي قوي لا لابا جتنا ما قسكي بل بنعاك اغا صوب لابا دق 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 مركو دين عيد مي اي سر دين عي كلا وريك مركو دين عي كلا وسو وريك ايبو هدنا وحوارك سيدا ورشد باستد مركي دادن اي سمارك سي باستد اي سمينيسو timihi uu soconaya dhinacii uu xiray oo soo dhaadacay oo soo baxay soo baxay arkay hadan way hadan uu yaabay
هذا هو المكان الذي يجعل هذا المكان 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 halkan waxa ku aasan musheekhdaydi aan tix gelin jiray musheekhdaadu maxay ahaayeen wuxuu yiri miyaanad ninkii nabi aadan xaqiree ibn aadan kala xaqiree miyaanad ahayn maxaad naga soo dhex doontay ayuu ku yiri cabdikariim wuxuu yiri waan ahay laakiin sababtan u xaqiree miyaad weydiisay وحنا حق ربيبي لبا أبو ورود أيانو كلا أحين واي دوبا إيا طب طب إيا دوبا أيا أن إسنا دوبا لغا أبوري أن الدبا لغا أبوري نار مركا ساسانو حق ربيبي واي أو مركا طب كوكا بطار دوبا دا دي دوبا دي وي دلاليس ها دوبا دي وي دلاليس مركا ساسانو حق ربيبي وانا كباور بدن مركا إينا لو سجودة أنا دي دي بيبي واي شيطانك واي لكن وحا انا جاي قدام بول بل انا قدام بيجي قال كا قدام بيبا انكو قلاه هو دوبا كو ودل شيء النبي ادم ودل لي اي ما قرنا ساي ان اي يجي حقريا هو سامو شيخ زي دابي ولا نيكا وي قدر تتسرايا عبد الكريم باور لي واي ليسو واي ابليسو مركا كوي بان سو سيارتي بيبل واي او هلكان انا نويمي واي مركا ادوغ ما وخا تاي كو ولا حقره مسا كو وخا قراح مركا سان عبد الكريم تان ساو ايغي بيبل وار شيطان وار ما دي جالسيسا وار انا كو وخا قران هي وا عبد الكريم شباش موقت مركا سيري حتى ادوغ قولو جنات جليسا تا صبر كا بدل صبر كي ناس كي جيره يا شيطان لي كو ايغي بخاي بيبل وخان كاغا ودا قبيالتو وين أفيس؟ أت. بتكي هضبة سدي واحد لوجا صار لها أي مقرن ساي ليسوق كين لها عدتك أول لو بالهاين. أيام فكر كان أسمي. وان كرت. مركا مخايد بان هرت مال سوكر. وين؟ مخايدو ومخايد سوق كل احتالو بتشقى داني قعنايا. أي قارو رشتنو واريا اسكبرنو نبضي نادرو أيوة نادر القلمات. مركزان ما نقول ها قلنا دكتور قالوا ها وان بدي اروح انا كرنا وان اذا قال بس كي تقول هذا لا ما نتشي تمان هذا مسونو هذا لا والله يورست وان كوا وان كان كرنا يو وان هبارا ولا ميت كلاي دي هذا كم خايد دي دور بيل مركان في دي ايا وحلا لاي قرش سن قلو انا نهي سن قلو انا تهي إنا أنا هاي بارو سكو قبصه واي أمي تقولي بكو دارنا يا إنا قلوا واحد واي تسلم خايد دي بانمي واي عارف سلام عليكم عليكم السلام وارك على إنا إنا ما هذا ها صور فريسو أي إنا روح نمرنا شن تيا دانين هاي نيكا سنقولو كوكو شيء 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 واي قلوا بس هاي بالنا شيء وانا كوكو ده كفارني ها هاي وحنيو إنتي نبرم بات شيء تانو إنت قلوا وانا هيران واي horta nin habada walaabaan hayo habar si bashar ka dhashay ugu horeysay ee haawa yahay waay haawa ayay hado dadku waa wada habar awal waan gartay ciidda galaha aad ku murmaysaan waan hayo ee ninkaasi sheegayo nin cirka gala ma jiray nin walaba ciidaas ugu galaya lagu aasaya waay nin aan habar jeclaana waan hayo nabigu wuxuu saddex goor hooyada jeclow mar afraad ka aabaha la jeclaanaya واي وحديث ديني صحيح واي مركا امه الاسلام بس ولا انت ولا خبر جعلو وان كرتي دتك هو ود دول باهتو ني ولا دول بغليدي ها دتك هو ود ورسنجليو نين ولا با دور وناكسن وخي اسلام اي ور وناكسن شيغابا وا ورسنجلي واي دتك هو سما اورون سيده ودينين وا سما رون دتك دبي سبا وخي اسلام اي خما اورون ما هبدي واي وخي خما اورون وا غالودتي haddaba ilaahay laba qol u leeyahay way labada qol ee ilaahay leeyahay ee kitaabkeena ugu yaala kitaabka la inoogu sheegay leeyahay labada
ayaa kitaabka ku yaala way labada qolo waxa weeyaan qolada kitaabkooda gacanta midig laga siiyo way iyo qolada kitaabkooda gacanta midig laga siiyo qolada kitaabkooda gacanta midig laga siiyo waxa la ilaahay saxaab yimiin way qolada kitaabkooda gacanta midig laga siiyo waxa la ilaahay saxaab shimal ama saxaab yasaar marka waa bidx iyo midgo af carabi marka laga yimaado ee la turjumo bidx iyo midgo noqonaya way تفرت حسن إلهي مدقها نقرقو آمين كو كتاب كو دقا عانت مليق لقصي إلهي هاي نقرقو ها برنامج كمركا واحد نقيت شادي إن دادك داد إسلام أيهينو أي كدو عيستان مركا ويسيسانيان إلهو كتاب كي دقا عانت مليق لقصي حق رادنا آنا يقادلينو سوى سيدان كنبي آدنو حق راي والولالهين حق رنا يا نبي جاي نوح عليه الصلاة والسلام تذكره وح وجودا ببدن بيولي قفقة في سلام حقري قف مسلنا نن حقري بعد وجودا ببدن بيولي نبي جاي عليه الصلاة والسلام مركا عرفكو صلاة صلاة حسنة آه وانكرت وسوى نكسن إن وح شراء برامج ترسيجا في الصومالية ترى كرادة في الصومالية ها واحد سو شيء سي إن لبدلو ها أو سي كله لو بدلو ها ترابا ها ها ما حد كده حركة هاي ترادة قولي هرس ترادة أنا قو حنو أركينه هلا أربطة هاي جبي جدبة واي ترادة إن في الصومالية جبي جدوا خبر واي واحد شري لباب بقول حسنو هاي لباب بقول من مدة حلوة تلتني حمدة تنعارو واي لكن ويسمع كرين هي وحولها إيو مالك إيو وحي أهلان ودم بالس كده كرين سد بالورن كرين وحي لسواق هذا وانكر لكن من كي تم عارا عيدا سمي وهو جامن اللي راه ضط تطب وبندولي تطب ها واي أنت إن الله أهيد ولنا عيدا كل حاجة هريك جلي واي تقال خارج لبيد ما تسد وين أديك أنت بيد واي سد وين أديك أنت بيد أو نكا في النهي وين آخر الأدرة مال بورا هل كان كوي قال له إيه راهو قل عابد وهل كعابد تقول عليه غير كي تنعارو قل عابد ده مش اللي هذا وهل الله سيمرا بحمد الله مركز كوس عطوه وده يرو عنده كشخنا هين لكن وح كسك هي متع سيء يبحمد الله كسك هي قل عابد بلي له قصة سي وده لحد لا نحمره بورو هنا حاجة سريعة قبلنا تتنا عيدا كيبا ماشي سومري واي عيدا كيبا ماشي سوق اللي كل كلامك ور هلانو بقى حام بحاجة سر الله فلان إيه فلانة واي إيه ورمو واي تتنا مركي هاس دي مريان أي كسو داين بقى حام تي إيه وحيولن إيه فلانة إيه فلانة هي ورمي هي إيه وحيولن دم قال عباد با ماشي لو بحي تتنا لين كيف يجا هاي عري أي أكون نقضين نكيب بقر كها واي مركو أركي كي يجوري أي الورياء ها ما بسوي علي مركز شو البقرة كاو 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 مركز شو الواب القر نكلم حليه كاو قر كاو هنا كي وحقر قري أي كاو قر كاو ولا قر ورجي اللي بحجبها ما هي حاجات كجتم مركز شو البقرة وحنا نمكي لبكها أنا كرفاعي دبحيده هماي وحير بقرو ها لب لب كيو باي يعني لب لب والله بدي لب وي وي هاك انتم مركونا كيد هذا باي مركي برورنا يا وي ولب وي ورقتك الصباح هذي ما تيه هنتدي عن اللي سوى قارة يحوله يسد كي أنا دريمي تسد كي هو نجا أحد بيقول قلت له لباء قر بيقولي كي يقول لباء قر لباء دين ولا قر واي سد احنا قر بيقول سد كي نجا أحد وصدح وصد احنا نجنا هاي وحول محا محا كسوع لي أبي جا يرني كان كلام حي مسوع لي محا ولد ما ويد إن منكي هاي البقرو ولبدا هذا نوح أنا إسفرني أنا أفك إسفرني بيجي إسفرني نوح أنا إسفرني إنا نشانه أنا كي يعني ماشى وعي مركا هو أفر إيشان مركا قفكو قارقة فولا يو أفرين تلا فريو حلو رشري
وما أفكار تقفرها سامسة ورقب بادي اللي بيسا هي. ما يأفكار كافر يا وأفر أفر وأفر زين بس فري ما كهو عرري وأفر مركي وحسو شايقان وأفر أفر قرب ويلا أفر تبو قرأ هي. عرر كينا شنبو قرأ إلا واشنه ها ومحادو صويا عدن بو مركب بقر كيب وانحنا بيول نح حلقة كتب دوي لح قرب ويلي وانحنا انتي وهو مكابا دولاها الرباحها تضب ماي تضب بابو تضب تضب وا تضب يعني ولد انت وي وي وبعد تضب وي وي تضب قربول تضب دين ولا قر وي مركز راعي سد اد اد ودنا اسغالها وا سديد وا سد اد هي سيد إيد ومحو يسوغو إيد عضو سارة سابول وحو عاشي بنا لسوغي واسوغ عال عاشي بنا لسوغي واسوغ عال واي سوغ عال وي عاش ما تقانا والله عاشي بنا لسوغي بول مالكا سوغ عال بول داع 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 وإنتي ندولا داعي بو داوني بول واسوغ عال واي وداتنا تميت كواك هالكا طوبان بول وكالكا ميتي داتسان طوبان وطوبانكي وطوبانكي ها مركا وكو ولبا وسدح وافر وشن ونه وتدبا وسيد ايد وسجار وطوبان وترضو عنك وهبار جيب جيدبا وانكرت مركا واحد كون اكسنيد اربحين كالي اربحين كالي نغو سمينو انتي نيمنكا ابو ندى ين نيمنكا وحنا سجلو وكو هل كان يأكل من تهيب الباء هرب الباء هرب الله كاو واحد من يعني وارق ولا باء واحد يا تمر باء بقى ولا ملها ولا باء وي مركها ترسق على الصومالي هل كان صو حبارك وكيف حبار بقى ترى ضع أنو أنو أركيو وارين جب الدلو واحد اللي جب الدشان نايل وحر وان أرجي لح يا ساسو كله نريك هل إلا أنت تبغى كل هذا قاعد أو سير أو سو أو ربع نورها وانكر أترى ده نجيب كده إنك بدل وانكر تي واضح وحين نقول نقطة تي برعد رعد بين نقول نقطة واضح تبدأ كورة سون لسكورة هاي إلا استيل هاي هذا يوم ترى لا ألقى كأني ما كسوكو فانك واحد هاي تلا ما تأتي ليستا أو رواية ده مثلا نعم فوايد دي ايه سلال هاي تاسا اوحي سابد نايد او اه ان مسكح دا دا كبحي كرين او الله يسعران كرا على الهي فوايد داسي معنى وين بيكو بينيس حقا سوغان تا سومالي دا روايبه دا انو سو داوني والله روايد بروان داوري كواد ديك تايبان كوادا ما يعانقو روايد ها ايو حامان لگين لين فنانه هو حنسكها ده إسكا بنشوف. كل النمل مثلي. ما هي في المدة ده قام إمك تيفي وحيان وام نتلوه وقو حوادي وحيالها وان سمياء. لكن كل ده وحيابة يريرو ده عن في النمل لقو شيء كنور اللي رهدو بانا رام اللي رهداي وحاسو إسكا عادي. وحاول بدين هنا قار بدن بندو بده. مركا وحي نقول معتسب بديتي أن سراد أن تكن إني أنا جينك قاعدة الليلة هذا. واي. يا. واي. إسمال لأن أنا كجهل دني. واي. أو الهواء برانك. أنا من اللي دعي مع مرتا. ها صدق كيس سنة. يا صدق كيس سنة إسمال لأن أنا نشون. أو بتكين أو الهواء برانك. أنا مع مرتا أنا اللي دعي. ها. أنا كحناقي. وانكرت. تاسا والله دي يا. وعجيب سنة. وعجيب سنة. مركا تاسا وحي أنا جا. أنا سمير وهذا سوى حنكهبي. فرنسي سياسة ذا يقول بيني. فرنسي سياسة ما هي سياسة ما هي نوحيد. تتكن في سومال لاني عن وطنية طبعا مكانت على حسنين. هنا هذا الحمر وهم قولي تجية. وانكرت. ودن كود بلا يا هاي بلاشك. وانكرت. يا. وانكرت. وانكرت. واحد دونا اللي تيسوس ما ين هتنا كوكوس وجودنا قنا يا. وانكرت. عن سومال لان ماذا يا قبل يدن يا هل جنكن وحي يا هاي يوحنا نود قال من وحي يا هاي. أنا كذا أنا لقد أنا كذا أحسنني. وين كرت؟ وين فانتي سما؟ سوينا إيش؟ مركا أنت هسا والله يقول مكسبن.